Azul Flawan, salam alaikum, bonjour à tous, j'espère que vous allez bien. Adnoural comme d'habitude l'actualité, l'information. Adnoural le match de Tidoun qui a la GSK avec le stade malien. Les dernières nouvelles. Les coups de نظر في la conférence de presse que tu as donné, les déclarations Lavani concernant déjà le prochain match et concernant le nouveau joueur Pam Galodi parce que les نهضر de فنوا exmerna دي ويم كان مالا وزمرنا دي جام كواني ساندي زمرنا دي لعب بام غلودي خلا لي جوار سيتي يكونوا يديروا لي كومونتير خلا نقسموني ديو هالن هاد نوع الفلاش ذي لا فيديو كي دونك تسوثرا اتلايكي ما تابوني مر لاشين يخشم ذي البروشان ماتش زرب لي لا جياسكا تبريباري الماتش نسكني لا الحاله يا اوكان بروبليم كوتي لا جياسكا البروبليم il est de l'autre côté et certainement du côté de la confédération du côté de la CAF pour le moment les arbitres ils désignent le match كي وحلل دي مورتنسن Goumen a fait un visa de sortie après puisque y a une épidémie de Ebola, mais corona c'est gérable mais Ebola est encore plus difficile de gérer donc les arbitres en même temps l'équipe de stade malien اين نحوس في اللاس اين سيادنا وين انفورماسيون في اللاس وين كي تفاندي لي ميديا il y a aucune information qui nous donne exmerna غدفك لا دات لو مومون يزمرنا ديك الشمن رتمورت يزمرنا دوضنا للجزائر لي جوار دو ستاد ماليان يوني ا 3 جور 3 جور دقيقه من في الماتش هكي دونك ماكش من دا ساكين غازكا مو ديكش من ساكين غازكا نزمرنا نروح فير مشيتي دنيا سور فيسبوك فير لو ميم سيناريو كو لو ماتش ني مولوديا لي بوفلز نزمرنا نروح فير ان روبور خاطر كلو كان لو بروبليم هذه لي زي ليكيب الستاد ماليان نزمرنا نهضر في ان فورفي موت سنارا موت كنا اوكان نوفل نزمد نهضر في ان فورفي مي ذاكي يا نوت بروبليم سي بروبليم دو لاربيتراج سي لا كونفيدراسيون افريكان زمرنا ديزينيين دو نوفو زاربيتر راهو سنغينيا الساكينين غازكا ماز صح وزمرنا نروح لي زاربيتر غينيا دونك الديزينيين لي زاربيتر جديدين مو ديزينيين راه جو بونس تروح فير ان روبور. Après, est-ce que c'est une bonne nouvelle? Non, c'est une mauvaise nouvelle. Est-ce que الحاجة العالية اللي كيبلاجياس كان ماشي الحاجة العالية لوروبو راكي personnellement كديني غنمشي توالي le nombre de matchs et décidون et le match qui est capital déjà pour la suite de la saison. C'est une bonne nouvelle pour récupérer déjà les blessés. Mais ما نهضر في la compétition vaut mieux تلعب les matchs ولا ونتلعب دارها ولا ترجو après تصوض 15 jours تصوض parce que مثلا في الماتش كي من مات لافوت ديكالاج الشامبيونا برد غالي نفلك لي ماتش دونك انا رجو نتبع لا فيراغيني دي شويه راه غد نتبع لا فيراغي شاد يفاندي لي بروشان زور كونسيرنون بيان سور ليكيب من الستاد ماليان نترجو ادانونسي نمرمي ازمرنا ديكش من ار سيزيوزو كيلانغا لونغا بامغلودي اد بريزونتي نيضلي يهضرد دينيس لافان يهضرد في الشوا الجواركي بلي باللي ريالمون يتسكي مليح دير شوان لي جوار مالغري سكي سيدي شحال يفردان اسكو انت دي تختار لي جوار اسكو ماشي انت يافيك بوكو دونترينور ذاكي كوميم سي لافاني اك شوازينا جواركي انت دي ديكلارين ازدنسي. Il est rendez-vous auprès de Bertrand Marchand, donc il m'a donné des bons renseignements sur Glody. Alors à partir de là, on a décidé de le recruter et puis donc je pense que là il a fait déjà 2 séances avec nous et bon il montrait des qualités donc maintenant certains qui manquent un peu encore de rythme de compétition mais sur le plan physique je pense qu'il est déjà ça va, il n'y a pas trop d'écart avec les autres joueurs. C'est juste le rythme de compétition et puis bon après c'est sûr qu'il va falloir que il apprenne à connaître ses coéquipiers, que ses coéquipiers apprennent à le connaître aussi parce que bon c'est quand même un sport collectif et on a besoin d'une connexion entre les joueurs, d'une bonne connexion entre les joueurs. Il y a un travail que tu as fait sur la recherche d'un joueur type Igvra Denis Lavani après Pam Galodi est-ce qu'il va réussir non il va pas réussir نتايا نهضرد شحال يفردان في سوجي كي نخدم ديما من فيديو سبيسيال عند الناس كي تواليم اسكو يزمر جوار غادي يطردق يلا جياسكا يفا نو دوني ساتيسفاكسيون ناصصري لو نوفو جوار ني راح وين يتزل ان شاء الله بون فاكي وكيني ند بلي ذا الوقت غادي يسفكني شغل كيني سور لو تيران اي ريبوندي المدن سي فري كي لا كونفيرونس دو بريس ني هضرد الى علي بلوتو كونفيون جوار كي تباني على لا كونفيونس كيمانيس
اي كومونيكاتيف. ما نهضر في لونسيان جا في وين كني الدنيا يتسزل كان ينوز ريان بروبوزي با ماركي ميم با ان بوتي لا جياسكا سي فري وين يهضر على ميم با فوالا يهضر سلونجلي. دونك هو كيبان لك كوموني راهي حاجه لا كومونيكاسيون استسهل مليح هاك وذكر لي جوار ابرا ديك الشب ديال الجروب. لا جياسكا نزرا بلي هيستوريكمون لي جوار افريكان تريوسين وديك دي تسن دي زيترونجي افريكان تريوسين لا جياسكا سيتي ان كلوب كي اكيون مليح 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 وسعرا لي بارير يزمان هذا في دوت كلوب. دونك لادابتاسيون ينسر الجروب تسهل مليح مليح. ابري لي بيرفورمانس ينسي التيران انت دي بروفي هنا انت دي بروفي ناشي السنه دي يخدم ذي التيران. فاني يضل يهضر دي غنتي كيف امي كراياوي الماتشاكي امي كيزمر كاين لو سيناريو لوجيك يكفا دياوي ذي الماتشاكيني ازدنس. Là, on sait on doit gagner, on doit donc marquer des buts. Donc, on sait que d'entrée de match, il va falloir mettre beaucoup d'intensité dans ce match et arriver, c'est peut-être pas plus mal. Jouer offensif tout en étant prudent. Jouer l'offensif tout en restant bien organisé pour pas se faire prendre en contre. Ça sera l'équation du jour, c'est qu'il faudra mettre de l'intensité, il faudra qu'on aille de l'avant, qu'on essaye de se créer des occasions, mais il faudra être très prudent aussi au niveau défensif, savoir bien se positionner pour pas se faire surprendre en contre. لا كتخدم l'intensité دونك ما دينا تخمم l'intensité ce qui veut dire que ce qui veut dire les latéraux كذالين des antiques les aliénés. Donc l'intensité physique, l'intensité sur ballon, mais faut pas oublier que la défense des antiques elle a caractéristique and then voilà l'agilité. Ici un joueur stade malien en contre-attaque ils peuvent être assassins hein. Donc il a تخدم l'intensité mais en même temps تخدم لا فيجيلونس ديفونسيف وتصاود دي جوار يكزمرن كوفرين تصاود دي جوار يكزمرن افرزون لي كونتر اتاك. سي ان اكيليبر كي قد فاضو ليكيليبر كي لو كان ليكيليبر كي دون لي ماتش كي جينيرالمون وين يخدم وين يتعاون باش يضروا ليكيليبر كي ديال لي ماتش سي لي سوبورتور دون توت لي زيكيب غوبالو لي سوبورتور داكي تساون لو بلوس عند بوستين اكثر ليكيب انسان وهذا لافنا في المورال ليكيب ادفيرس عندها même si elles sont des occasions de contre mais utilisez à 100% concentré باش تخدم des occasions de contre باش تكونكريتيزي. donc la concentration le premier atout va مقران مليح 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 ندي الماتش الي بلي la concentration est صح il faut être concentré de la première à la dernière minute. après خليدينا نهضر دا فو بينالتي ني اسكو ماشي دا بينالتي ماشي دا بينالتي كنعاوني تسقيد l'Afrique on doit s'attendre à tout de l'avant الناس يدير on doit faire avec l'arbitrage même s'il يفوح même s'il يغدر même s'il يضرها هو قيد l'arbitrage تسقيد l'Afrique donc il faut faire avec. Et c'est vrai que les images ou les penalty mais est-ce que penalty ني وسات كان كيجي نخدم هذا الديبريف نهضر ريالمون افهمي كي دوسا لوكازيون كي نو بينالتي سي ان مونك دو كونسونطراسيون كلان دون لي 3 لي 4 دانيير مينوت ني لي جوار ديكونسونطرين لي شوا عطانش يطيح لي شونجمون باسكو لاكسيوني قبل لاكسيوني هضرت بلي لي ان شونجمون يكون يتوخمو شونجمون ني بالك يتيريال مي وكي دير الفوتبول ونزمر انا نجوجي الحاجه دونفرا راه نجوجي كاينين دي ضران داك يا با د بينالتي ني تاربيطر واحد يلاغيني فوالا بري باش هذا يخدم ليكيليبر الا قاد يخدم باش هذا يخدم ليكيليبر هذا وضع يخدم لانتونسيتي يا دي جوار نزرب بلي زمنا خمل لانتونسيتي سيتي لي فلوب الماتش اللي عداني سيتي ميم لي فلوب الماتش اللي نهد ابري ثورا ما نهضر في لو امكان يكزمنا ديال ويكي لونغا خلا ادن اون فا بروسيدي بار ليليميناسيون خلا دينا بلي بولحيا يفا با جوي بلا يلعب كي لونغا بلادي يلعب بامغلودي كومكونيس بولحيا سي ان افون سونتر سي ان فيريتابل افون سونتر يتلعب على سو لي كوتي سي ان افون سونتر اي بامغلودي سي بلوتو ان اليي يكشمن الصح رزات يكزمان هذه لعبات مي سي ان اليي سي ليلي ولا من سيان حمروني ديبي دو سيزون نسيت كوم افون سونتر ولا شو كيفاش دي بروبوزي خاطر كنت ريالمون يتلعب سور لو كوتي نايز مادي يلعب
ميليو تاع ميزمير هادي لعبة فون سونتر وجوراكي البوست نس الي وك تلعب الي تلعب حمرون تلعب دي فوا طوبالي تفوت دي فوا سور لو كوتي بونوا دونك بولحياه تولي غير غادي سجن رومبلاسون ساعه مليح لوتيليتي رزاتو جوراكينين ولا يمو يابسونتي يمو يلعب راه يميك بليسي ولا بلي سور لي كالك ماتش يلعب يخدم مليح يخدم لافون سونتر خاطر لافون سونتر ماشي كان لي بوت ديك قاد يجيني لي ديفونسور اللي قاد يخدم خلال شغل فيزيك اي كيلانغا لونغا يزمر ريالمون هذه وي بامكلودي يزمر هذه وي لو بوست نحمرون تولي مليح هذه وي لي بوست نحمرون نروح فير ان شونجمون دو سيستيم وذاكيني اللي دي بالك نلافاني يدي هضرنا في لا كاباسيتي فيزيك وجوراكين هذيك شم رابيدمون دون لو جروب دونك نروح فير ان شونجمون دو سيستيم ندا نزمر نولي حمرون نزمر نولي بامغلودي نزمر نولي بن سايح نزمر نولي بولحيه دونك سا سري لي كات جوراكي افوار كومون يفون سورغانيزي داخل ليكيب بيان سور اون ساكريفيون سوا طوبال سوا بونوا خاطر ميم قبل ديال بامغلودي انواع يدي تبروبوزين الحاجه يتلمس لي دو جوار يدي تبروبوزين كيك شوز يتلمس اي مانوالي سور لو بون جوار كوم العرفي كي كومبليتمون ليسي دو كوتي لان لي جوار نظام باسكو نتوثن مي بوكو دو جوار لا اكيد ني ديانتيك نتوث كومبليتمون دونك لي جوار كي لا قادر لافن ولا جو سوي با بور نبدل ان شونجمون خاطر كي بدل ان اتاكون ميدي بدل لاتاكون كاع نبدل نو جو بونس كو ميم سي ولاش لاتاكون ياكي الا قد تواخذ من لي شونجمون ني دي تلماس خاطر تلماس تراي يشتشن لاطاك تلماس تراي يفكن لي زوكازيون لاطاك خاطر مثلا ماس تقوم ما تخدم لانتونسيتي تقوم ما تكري لي زوكازيون اي بير تقوم ما تغاردي بالون تقوم ما تخدم لا روتاسيون تقوم ما تخدم شغل ياكي هم تبغي لي زاتاكون يفون افوار بليزيور زوكازيون تبغي لي زاتاكون سون لانتونسيتي دونك سي لي ميليو تيران يقلق يا فون شونجمون دي تلمس اي ان جوار كان بونوا نيرسي دوبي لاني نيغيريندي انا هضرت فلاس جوار كي لا با لي كاباسيتي فيزيك ما تكنيكمون زرا بلي التكنيك وسي تروح على جوار امبوسيبل سي روح الحاجه سن لا تكنيك وي مي لا براتيك اي سورتو لو فيزيك بور لو رياليزي بوندون 90 مينوت نا اخي بوندون 60 مينوت و 9 طرا كومون تو فا فير راك تبغي تقيم توجور تيتولار راك تبغي تقيم توجور لا بلاسينيك دي ليكيب سي سا لا كيسيون نتبوزي منا اي فغا ميليو لا جاسكا هذه كمل هذه الدوار كي نلقى الحال يسوفي دان جوار زين انت كاين ثري قليض البروبليم ني ليكيليبر ديفونسيف سبنا بديز مرضى ثري قليض لي بروبليم اوفونسيف سلو عارفين ما وي دونك فانا بدات تقرا لا فيديو غادي لي بروشين زور في لانفورماسيون ديفرون سوا دي لا كاف سوا دي ليكيب نستاد ماليان عندنا عرض نظر فلاس نكون دينا قيمه هنا ثاني ميرث هون ميغا بروشين مورتي ملي صحيتو